soyez les bienvenus chez Bac Facile, toujours avec le premier cours, la continuité des fonctions numériques. Aujourd'hui, on va parler du théorème des valeurs intermédiaires avec un petit exercice d'application. Ça serait la première partie du théorème des valeurs intermédiaires et on aura une deuxième partie, Inch'Allah. Donc, pour tout le monde, on a un repère où اختاريت نخدم في l'intervalle اللي هو 1,5. Donc 1,5. Il a supposé بأن l'image de 1 if les 1 est égal par exemple 2. Donc if les 1 est égal 2, كنلاحظوا بأن 2 il est strictement supérieur à 0. Il supposé بأن if de 5 par exemple est égal à moins 3. هذا moins 3 il est strictement inférieur à 0. وزدنا بأن هاد لا فونكسيون هاد اف هادي غتكون كونتيني سيغ لانتيرفال سيغ اي اللي هو لانتيرفال اللي اختارينا حنا 1,5. إذا غادي نربط ما بين هاد الصورة وهاد الصورة ولا فونكسيون كونتيني، يعني معليش نحتاج نهز يدي، معليش نهز يدي فوق السبورة باش نرسم هاد لا فونكسيون. إذا كنلاحظوا هنا بأن كاين واحد العدد هنا اللي الصوره ديالو كتساوي زيرو، لانه كاين فوق لاكس دي اكس. ملي كتكون شوف اكس الا خدينا هاد لي بوين هادو قلت لك عطيني لي كوردوني ديال هذا البوين سمي هذا ا وهذا بي وهذا سي وهذا دي وهذا ب. قلت لك عطيني لي كوردوني ديال ا غتقول لي 1 0، لي كوردوني دو بي غتقول لي 2 0، لي كوردوني دو سي 3 0، les coordonnées de D 4 0 et les coordonnées de E 5 0. Toujours, lorsqu'il y a intersection avec l'axe des abscisses, quand la y est égal 0, ça veut dire quoi y est égal 0? Ça veut dire if du x est égal 0. Et dans les gens qui ont bien fait les unités des fonctions, le théorème des valeurs intermédiaires, chaque fois qu'il y a le stade, déterminer l'intersection de la courbe CF avec l'axe des abscisses, il faut résoudre l'équation if x égale 0. نهضروا بالعربية العربية. كل مرة غيقول لك اعطيني التقاطع l'intersection de la courbe اللي منحنى CF مع محورها فاصل avec l'axe des abscisses، خاصك تحل معادلة if x تساوي 0. اشنا يعني if x تساوي 0 يعني y تساوي 0، حيت ملي كيكون y تساوي 0 كتكون ديك الساعة انت فوق لاكس دي زابسيس. إذا هنا حيت أنا فوق لاكس دي زابسيس هاد لو بوان هذا إيكغيك ديالو كيساوي زيرو، لأن لو كان إيكغيك ديالو كبر من صفر لكن الفوق سي إيكغيك ستريكتومون سيبيريور à زيرو ونوغا أو دو سي يعني غنقولو في الفوق، سي إيكغيك انفيريور à زيرو غادي نقولو أو دوسو في التحت. دونك إيكغيك إيكال زيرو كاينة في الوسط. دونك باش نرجعو كنلاحظوا بانه كاين واحد العدد، لانني انا باش ندوز من البوزيتيف للنيجاتيف من 2 حتى لموان 3 او لا من موان 3 حتى 2، كاين واحد العدد اللي هنا y ديالو كتساوي 0. y ايكال 0 سافو دير اف اكس ايكال 0، سافو دير كاين واحد العدد اكس اللي الصوره ديالو كتساوي 0. هادشي اللي كتقول له تيوريم دي فالور انترميديير. كتقول لك الا كانت عندي اف continue sur un intervalle I par exemple 1,5. وقال لك الشرط الأول، الشرط الثاني if de 1 fois if de 5 il doit être strictement inférieur à 0. Ça veut dire quoi strictement inférieur à 0? Ça veut dire واحد l'image خاصها تكون positive واحد l'image خاصها تكون négative، وحده موجبة وحده سالبة. إلا تحققوا لي هاد الشروط automatiquement il existe x x qui appartient à l'intervalle I tel que if x est égal à 0. هاد يوجد il existe يقدر يكون 1 يقدر يكون 2 يقدر يكون 3 يقدر يكون 7000. علاش؟ لأننا باش ندوز من هنا لهنا ونخلي لا فونكسيون كونتيني ممكن نلعب، ممكن ندير هكا شتيها وندوز من 2 حتى لموان 3
وعندي هنا 1 2 3 4 5 عندي في هذه الحالة 5 سوليسيون 5 نومبر ليماج ديالهم إيكال 0. إذا ملي كيكونوا عندي هاد الشروط ملي كيكون عندي غير دو كونديسيون ركز معايا ملي كيكونوا عندي غير دو كونديسيون كيكون عندي il existe x qui appartient à l'intervalle x tel que f x égale 0. Ça veut dire هذا x يقدر يكون بليزيور x. دونك اشنو اللي غيضمني ان داك x يكون ان سول. المشكله ديال هاد الفونكسيون هنا ان هنا نعتبرها ديكرواسونت هنا كرواسونت هنا ديكرواسونت هنا كرواسونت هنا ديكرواسونت وغادي تلعب طلع نزل طلع نزل طلع نزل هي كدوز من الوسط. ملي كدوز من الوسط عندها y ايكال 0. Ça veut dire qu'il y a plusieurs nombres اللي ليماج ديالهم ايكال 0. دونك ملي كيكونوا عند غير هاد الجوج مزيان كتضمن انه il existe une solution. اجي نرتبوا الافكار ديالنا. اش كتقول هاد لو تيوريم دي فالور انترميديير؟ كتقول لك باختصار سي la fonction f est continue sur واحد انترفال i AB باش نجينيراليزيو. هذا لا بروميير كونديسيون. لا دوزيام كونديسيون يكون عندي f لي a فوا f لي b انفيرور ا 0. علاش كنقولوا f لي a فوا f لي b انفيرور ا 0؟ باش واحد ليماج تكون بوزيتيف وواحد ليماج تكون نيجاتيف باش يقدر ندوز من البوزيتيف للنيجاتيف من البوزيتيف للنيجاتيف او لا من النيجاتيف للبوزيتيف ونديز من هذا من لاكس دي زابسيس. Ça veut dire que ça, il existe x qui appartient à l'intervalle i tel que f x égale 0. ولكن إلا زدنا لها هاد الشروط واحد الشرط ثالث si de plus f est strictement monotone انتم عارفين شنو هي monotone. Ça veut dire soit croissante strictement ou bien décroissante ou bien strictement décroissante. ديك الساعة il existe x qui est unique كاين واحد x tel que f x égale 0. علاش ملي كنزيدو هاد الشرط ديال monotone كتولي لا سوليسيون unique؟ سي تري سامبل حبيبي. اجي نفهمو لانه انت إلا رسمت لك أنا إكس هكا ورسمت لك إكغيك هكا وافترض أن ليماج دو 1 هي 2 هي 3 سيدي وليماج دو 3 ليماج دو 4 باغ إكزومبل هي موان 2. أنا إلا الدالة ديالي هنا كانت كرواسونت إذا أنا غادي تمشي طالعة حيت كرواسونت غتمشي طالعة ما غاديش يكون عندها الحق تنزل. كرواسونت كتطلع إذا صافي سلايدبي غادوز من لاكس دي زابسيس مرة واحدة وبالتالي إكزيستي سول سوليسيون. نفس الشيء إذا كانت ديكرواسونت غتتم نازلة مرة واحدة وملي غنزل مرة واحدة il va couper أو لا غادي يكون عندها واحد انترسيكسيون مع لاكس دي زابسيس une seule fois. هذه هي لو تيوريم دي فالور انترميديير. كنقلبوا ليكواسيون اف اكس ايكال 0 واش عندها une solution ولا ما عندهاش. راه ما كتلقاش الحل. انت غير كتعرف واش كاين ولا ما كاينش وكتعرف واش كاين واحد ولا كاين بليزيور. اذا امتى كيكونوا بليزيور؟ الا كانت اف كونتيني سير واحد انترفال ا بي و اف لي ا فوا اف لي بي انفيرور 0 il existe x qui appartient à i بحيث f x égale 0. ولكن الا زدنا لا تروازيام كونديسيون اللي هي لا مونوتوني ديك لا سوليسيون كتكون انيك. وباش نفهمو الطوب ديال الطوب اجي نديرو اكزرسيس دابليكاسيون. دونك نعطيو ان اكزومبل x à la puissance 4 plus x à la puissance 2 plus 4x moins 1 égale 0 intervalle i 0 1. La question montrer que if x est égal à 0 admis une solution. لاحظ انه ملي كيقول لك une solution ما قالتلكش solution unique
une solution sur l'intervalle I. L'intervalle I اللي عطاني هنا هو 0,1. إذا ملي كيقول لك admis une solution ما قالش لك solution unique. إذا خصك تهضر على دوك لي دو كونديسيون. La première condition أنا غنقول ليه posons if x est égal x à la puissance 4 plus x carré plus 4x moins 1. غنقول ليه f c'est quoi؟ est un polynôme. هاد f هادي est un polynôme continu. Je peux faire un polynôme. Il est continu sur R. Donc, continu sur l'intervalle I اللي هو في الحالة 0,1. أشنا هي la deuxième condition؟ سالينا مع la condition ديال la continuité. La deuxième condition أشنا هي؟ خص f لي 0 نضرب في f لي 1 يعطيني شي حاجة نيجاتيف، يعني واحد ليماج تكون بوزيتيف واحدة تكون نيجاتيف. f لي 0 est égal combien؟ يعني هنا 0 0 0 est égal moins 1. مزيان؟ دونك الصورة ديال واحد خصها تكون بوزيتيف. if le 1 est égal اش؟ 1 à la puissance 4 1 plus 1 à la puissance 2 1 plus 4 عندي 6 moins 1 donc 5. donc اش كنلاحظوا؟ كنلاحظوا ان f de 0 fois f de 1 et 1 inférieur à 0 حيت moins 5 moins 1 fois 5 fait moins 5. donc انطلاقا من هادو غنقول لك donc l'équation f x égale 0 admet une solution sur l'intervalle 0 à b. une solution. je sais pas si la solution واش كاين 3 ولا 4 ولا كاينه ولكن كتضمن لي انه au moins خصنا نكتبوا admis pardon خصنا نكتبوا admis au moins كلمة au moins ضرورية في الفرنسية هنا admis au moins une solution sur I. إلا قال لك une solution unique ديك الساعة خصك تشوف واش لا فونكسيون il est strictement monotone. Ça veut dire strictement croissante ou là strictement décroissante. Un autre exemple. Par exemple, 2 sin x moins x égale 0. Toujours la même question, montrer que l'équation admet au moins une solution. Là, vous posons if de x est égal 2 sin x moins x. L'intervalle de Athena est P sur 3 P. Donc, هنا خصنا نهضروا على la continuité. هذه على شكل soustraction غادي نقول لي x vers 2 sin x et continue sur h sur r. علاش دابا كنعرفوا بان لا فونكسيون سينيس كونتيني في ار الا كانت اف كونتيني في واحد لانتيرفال اي فان ك فوا اف غتكون حتى هي كونتيني في يعني 2 فوا سينيس غتكون كونتيني في ار 2 بلس اكس فيغ موان اكس est un polynôme اذا راه كونتيني sur r. Ce qui implique qu'on continue l'intervalle, c'est l'intervalle I, et on a P, la P. Et dans la conclusion, la soustraction de deux fonctions continues est une fonction continue. Et la soustraction, bah la relation. Conclusion, x vers 2 sinus x moins x continue, c'est I. Donc ça vient à la première condition et à la continuité. إذا سالينا الشرط ديال la continuité خاصنا دابا les images. f de p sur 3 est égal 2 sinus p sur 3 moins p sur 3. sinus p sur 3 شحال هو racine de 2 sur 2. Donc غيكون عندي 2 racine de 3 sur 2. Donc moins p sur 3. Donc غيكون عندي racine de 3 moins p sur 3 سي بيان هادي غادي تكون supérieur à 0. غيكون عندي من بعد if P est égal 2 sinus P c'est 0 moins P.
moins P inférieur à 0 ou à des supérieur à 0. Donc il existe X qui appartient à l'intervalle P3P tel que if X égale 0. هذا X هذا يقدر يكون unique يقدر يكون plusieurs لأن أنا عندي غير دو كونديسيون. إذا تبعوا معنا الجزء الثاني من التيوريم دي فالور انترميديير باش تكملوا الفهم ديالكم.